الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپݨے پورے وسیب دا شکریہ ادا کرنا۔ اے کامیاب پروگرام جیڑھا تھئے، میں وسیب ٹی وی دا، خاص طور تے عارف ملغانی صاحب دا، ظہور دھریجہ صاحب دا، چنن صاحب دا، پوری اپݨی جتنی وی ساری سرائیکستان دی ٹیم ہے، سارے دا شکریہ ادا کرنا۔ اپݨی لشاری برادری دا شکریہ ادا کرنا، جیڑھے آئن انہاں دا شکریہ ادا کرنا، جیڑھے نہیں آئے انہاں دا وی شکریہ ادا کرنا۔ اور میں سناواں برادری، سہارن برادری، قصورا برادری، گشکوری برادری، اے میرا دوست فدا حسین گشکوری ٻیٹھے، ٹاوری برادری، ملک حق نواز سناواں صاحب ٻیٹھن، مسوری برادری ٻیٹھی ہے، جتنے وی برادریاں ٻیٹھن، میں تہہ دل نال شکریہ ادا کرنا۔ خاص طور تے یاسین خان، ڈی جی خان توں آئن، میں انہاں دا شکریہ کرنا۔ نانڈلا برادری اور جتنے وی میرے دوست جنہاں دا میں، شعیب خان، شعیب نواز خان توں ڳیا، شعیب، جی ہاں، ملغانی صاحب نے 2 گھنٹے دا پروگرام رکھے۔ اے جیڑھی کامیابی ہے، اے آہدے کھڑے 14 تاریخ۔ سہارن برادری دا وی شکریہ ادا۔ اے رانا صاحب آہدے کھڑے، رانے کوں بلوچاں نال واسطہ نہیں پیا۔ اے سارے کوں سمجھیندے پئے، سارے لوسی ہن، سارے لوسی کائے نہیں۔ اے بھائی جان، 14 مئی، اللہ تعالیٰ زندگی رکھے، عید توں ٹرپل چار گنا وݙا پروگرام ہوسی۔ ہاں، اے تاں راہ پیا یا واہ پیا۔ میں تہاکوں الفاظ آہدا، میں تہاکوں الفاظ آہدا کہ میں ایہو سوچے، اللہ کول دعا منگی، اللہ سئیاں، جیڑھی ݙیہاڑ ٹوٹی کراں، میکوں موت چا ݙیوے۔ جیڑھی ݙیہاڑ ٹوٹی کراں، میکوں موت چا ݙیوے۔ میݙے نال جیڑھا سنگتی ڳئے، ساتھی ڳئے ٻیٹھے، میں اپݨی جیب وچوں پیسے لائے، میں کݙاہیں اے نہیں ݙٹھا یار، موٹر سائیکل ہے، تیل ہے، پٹرول ہے، تاں میں تیݙے نال چلدا، نہیں تاں میں نہیں چلدا۔ اگر پنج ست بندے ہوون تاں ایس ایچ او دے بکے پئے ویندے، اگر 25 30 بندے ہوون تاں ول اساں ڈپٹی دے بکے پئے ویندے، کیونکہ بندیاں دی تعداد کوں ݙیکھ کے جھیڑا کرݨا پوندا نا سئیں۔ تساں میݙے نال کھڑے نے، کیا اے سارے جانڈو لڑ سڳدے؟ اے سارے ویس لڑ سڳدے، گشکوری لڑ سڳدے، رند لڑ سڳدے، رشید خان نہیں لڑ سڳدا؟ رشید خان نہیں لڑ سڳدا؟ ساݙے وسیب وچ کوئی اوکھی سوکھی بݨ ونڄے نا، اساں لبھے نے، ملک صاحب کتھاں ہے سئیں، او تونسے شریف اپݨا ہے، لاہور ہے۔ اتھاں کہیں نال کہیں دا دھی دا مسئلہ ہے، کہیں دا بھیݨ دا مسئلہ ہے۔ بھائی جان، اگر رشید خان الیکشن لڑسی نا، جیڑھا کوئی کہیں نال زیادتی کریسی، میں اوندا گریبان پکڑیساں۔ بھائی جان، جیں دی کوئی دھی بھیݨ دا مسئلہ ہوسی، میں ولوا ݙیساں، ٹھیک ہے، نہ ولوا ݙیساں، نہ میں اپݨے گھر ݙیساں۔ اے سردار نہیں ݙیندے، سردار نہیں ݙیندے، وݙیرے نہیں ݙیندے۔ ہاں، پر ایم پی اے بݨا، ووٹ گھنا، غریب روندا ودے، غریب روندا ودے۔ میکوں آکھی رشید خان یار گودے کول ڳیا، گودے آکھے یار تیں دیر کیوں کیتی ہے؟ گودے، اساں گودے لڳ بھائی جان، اساں تساں گودے ہی وے۔ تساں وݙے ہو، اساں تہاݙے نال کھڑے ہیں۔ انشاءاللہ تعالیٰ تہاݙی ساݙی زندگی رہی تے اتھاں ٹوٹاں دا خاتمہ کرݨا ہے۔ اتھاں کوئی ٹوٹ، اتھاں کوئی ٹوٹ، جیڑھے بندہ مردے جنازہ چنڳا کھڑا ہوندے، آہدے کھڑے ہوندے، آہدے کھڑے ہوندے کہ یار اے بندہ بے غیرت آ یار، پیسے گھندا۔ یا ول آکھسن یار بندہ ٹھیک ہا، ایماندار ہا، پیسے کیوں نہ کریندا، ٹوٹی نہیں کریندا۔ 5000 کیتا، 2500 تھاݨیدار دی جیب وچ، 2500 اپݨی جیب وچ۔ میں تہاکوں کلمہ پڑھ کے آہدا، میں سوہݨے دی جاہ تے پچھلے سال تھی آیا، دعا منگ کے آیا، اللہ سئیاں عزت ݙے۔ اے ایم پی اے دے دیرے دے اتنے بندے کٹھے نہیں تھیندے جیڑھے میں غریب دے دیرے دے کٹھے تھئے۔ میں شکریہ ادا کرنا، میں شکریہ ادا کرنا۔ پٹھان ہوٹل توں رات ملنگر صاحب دی گݙیاں پھردیاں پیاں، پراٹھو پچھدے ودن یار، رشید لشاری کتھاں؟ میݙے جیڑھے کیار ہن، میں ہر سال ویچ کے کھائی لیساں۔ اے میرا بات ہے۔ لوک بڑے انتظار ہے۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ میں ہر سال قلعہ ویچ کے لیساں، میرے دوست۔ انشاءاللہ ہک پیار میکوں ڈی جی خان نے ݙتے۔ جیڑھا کوٹ مٹھن والا ݙتے۔ تو کوئی مزے دی ڳالھ ہے، سارا چار بندے ہن۔ اڳے سے میں بودلا تھینا۔ میں آکھیا میں لشاری ہاں، میں آکھیا میں مسوئی ہاں۔ او ہک بندہ وچ پٹھان ہے۔ میں اوکوں آکھیا، میں آکھیا میں پی ٹی I دا، میں بندے آکھیا، میں آکھیا یار پٹھان کوں سمجھاوݨا، اٹھ کوں رکشے تے ٻلھاوݨا۔ اچھا میں لڳا رہیا، لڳا رہیا، جیلے 2 گھنٹے لڳا رہیا، او آکھیا یار خدا دا ناں من، میں خود پٹھان ہاں۔ کیا کیسے؟ میں عمران خان دے تساں سپورٹر ٻیٹھے ہوسو، ووٹر ٻیٹھے ہوسو۔ میں اوں بندے کوں میں آہداں، کتا ہی رکھو نا، کتے دی نسل ݙیکھو، وفادار ہے یا بے وفا ہے۔ کیا بات ہے، کیا بات۔ جہانگیر ترین کوں میں نہیں ڄاݨدا، لیکن جہانگیر ترین تے پہلا پرچہ کروائے نے، ݙوجھا اوندے پتر تے کروائے، تریجھا پرچہ اوندی دھی تے کرائے۔ میں آہداں زمین پھٹے، میں زمین اچ وڑ ونڄاں جو میں اپݨے کہیں یار دوست نال فراڈ کراں، میں کہیں اپݨے یار دوست نال بے وفائی کراں۔ ایہو جہی زندگی میکوں نہیں چاہیدی۔ میں تہاݙے نال وعدہ کرینداں، میں جس جو کہیں آ راتی 12 وڄے کہیں گھنٹی ݙتی ہے تے میں بھڄ کے، میکوں لوک آہدے مرے ٻاہر گھتیس ڳیا، تیکوں بہت ہے یا کوئی موت ہک وار آوݨی ہے۔ اے ساݙی زندگی گوجر دے ہتھے کوئی نہیں۔ اے زندگی ساݙی اللہ دے ہتھے۔ اڄ گوجر دی نندر حرام تھئی پئی ہے۔ ہک بندے جاوید ہاشمی کوں آکھیا، او اگر رشید خان کوں پروٹوکول ݙیندے، او مرحوم مر ڳئے طارق نعیم اللہ، میں تہاکوں ݙس ݙیواں۔ اوں آکھیا ساݙے کول کوڑا ہے، سویرے ایم پی اے کھڑو ویسی۔ او ڈاکٹر صاحب آکھیا، مخدوم جاوید ہاشمی آکھیا، اوں آکھیا ڈاکٹر خالد کول رشید خان چنڳا ہے۔ یار راتی 12 وڄے اٹھی تاں ہوندے، اوکوں کیا ووٹ ݙیوݨ جیڑھا ݙینہہ دے 12 وڄے تک ستا رہوے، جیڑھا ساݙے اوکھے سوکھے نہ آوے۔ میں تہاݙے نال وعدہ کرینداں، میݙے کول لوک آندن، یار مسئلہ بݨ ڳئے، فلاݨے زمیندار غریب دی چھوہر بھڄا گھدی ہے، دھی بھڄا گھدی ہے۔ تساں میݙے نال کھڑو، انشاءاللہ غریب زمینداراں دیاں بھڄیساں۔ ہاں، غریباں دیاں نہ بھڄیساں۔ دکھ لڳدا ہے، افسوس لڳدا ہے۔ یار جتنی ساݙی عزت ہے، غریب دی وی اتنی عزت ہے۔ ہاں، باقی سارا دا دھریجہ صاحب دا میں جتنا شکریہ ادا کراں، وسیب ٹی وی دا، ملغانی صاحب، گشکوری صاحب، ملغانی کن ڳئے؟ ملغانی صاحب کوں تقریر آہدن نا، میݙے ہک استاد ہی آہدن، لڳے رہو، لڳے رہو، لڳے رہو، جیڑھا نہ منے ہک وار من ویسی۔ 30 سال توں میں لڳا پیا ہاں نال۔ 30 سال توں۔ او آہدے یار، بیک ورڈ علاقے کون آندے؟ اڄ آپ مبارکاں ݙیندا کھڑے، آہدے یار، بندے واقعی چس آئی۔ تے اور باقی ملغانی صاحب کول سݨسو، تے میں جے کوئی گستاخی تھی ڳئی ہووے تاں برداشت کریسو، مہربانی۔ رشید خان صاحب دے اس کامیاب ایونٹ تے شریف خان صاحب کوں اساں ایس ڈی پی دی طرف اجرک پیش کریسوں۔ تشریف گھن آؤ سائیں۔ انشاءاللہ اڳلے آݙت آلے ݙیہاڑ، اے میں وعدہ ٻیا کیتی ونڄاں، اے کامیاب پروگرام دا دھریجے صاحب کوں سݙیندا پیاں تے رشید خان کوں سݙیندا پیاں۔ وسیب ٹی وی دے اتے اڳلے آݙت، وسیب ٹی وی دے اتے رات کوں 10 وڄ کے 5 منٹ دے اتے ایہو مبارکی ݙیندا ٻیٹھا ہوساں، انشاءاللہ دعا کریسو۔ تے پیارے سڄݨ، میں کامیاب پروگرام دے اتے آوݨ والے تمام اپݨے سرائیکی اڳواݨیں دا اور آوݨ والے مہمانیں دا اور اتھوں دے تساں سبھے سڄݨیں دا مشکور ہاں۔ اور ایں ویلے اساں موسیقی والے پاسے ولا ولدے پئے ہیں۔ محترمہ ثوبیہ ملک صاحبہ وی موجود ہن، انہیں کولوں وی ولا سݨسوں۔ لیکن ایں توں پہلے میں اے چاہندا پیاں کہ استاد پٹھاݨے خان صاحب دے